الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود پاک پڑھو سارے حضرات محبت نال۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد مبارك وسلم وصل عليه۔ اور کوئی زبان خاموش نہ ہووے، سارے مل کے پڑھو۔ اللہ اکبر۔ یا رسول، یا سیدی یا رسول اللہ، صلاۃ و سلام علیک یا سیدی یا حبیب اللہ، صلاۃ و سلام علیک یا سیدی۔ کریم دا نوکر بݨ۔ توجہ، محرم شریف دا مہینہ، ذکر اہل بیت، اللہ تعالیٰ مرحوم دی بے حساب عظیم بخشش فرماوے۔ توجہ کرنی ہے۔ حسنین کریم دا نوکر بݨ، ایں در توں سند وفا ملسی۔ سئیں عمر دا پتر لکھا تے ڳئے، ایندا فائدہ روز جزا ملسی۔ اور جئیں ہتھ وچ سند ہے پنجتن دی، کر غور ݙساواں کیا ملسی۔ محشر وچ عامر ڳول کرائیں، زہرا دا بابا آ ملسی۔ ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین کوں سݙ مارے۔ اسلام دا ٻیڑا ٻݙدا ہا، اسلام حسین کوں سݙ مارے۔ ہر مسجد کوفے رو پئی اے، آذان حسین کوں سݙ مارے۔ او جݙاں ظلم یزید نے عام کیتے، قرآن حسین کوں سݙ مارے۔ احسان عظیم کہ میں تہوں وی آہداں، خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن، حسین۔ عزیزان گرامی، ہک حدیث پاک پڑھ کے میں اپݨی حاضری کوں آغاز کرینا۔ صاف ظاہر ہے، ٹائم تھوڑا ہے، توجہ کرو میݙے والے پاسے۔ علماء کوں سبق سݨاوݨے، تہاکوں تقریر سݨاوݨی ہے۔ علماء دے سامݨے بیان کرݨ دے ݙو فائدے ہوندن، جملہ سمجھ آوے دعا، غلطی تھیوے اصلاح، اساں اصلاح دی وی قائل ہیں تے دعا دی قائل ہیں۔ توجہ فرماؤ۔ حضرت بلال بن امامہ رضی اللہ تعالی عنہ آپ روایت کریندن، ہک مرتبہ آقا نامدار مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم اپݨے دربار توں، اپݨے حجرے مبارک توں اس حالت تشریف گھن آئے جو آپ دے چہرے مبارک تے مسکراہٹ ہئی۔ توجہ فرماؤ، چہرے مبارک تے مسکراہٹ ہئی۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے چہرہ مصطفیٰ ݙٹھے، ݙیکھ کے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اڄ خیر ہے، آپ دے چہرے تے مسکراہٹ ہے۔ میݙے محبوب فرمائے، عبد الرحمن، بے نیاز نے اڄ میݙے چاچا زاد بھائی حضرت علی رضی اللہ تعالی عنہ، میݙی صاحبزادی حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا دا آسمان تے نکاح طے فرما چھوڑے۔ آسمان تے نکاح طے فرمائے۔ عزیزان گرامی، تے میں جملہ ݙیندا ہونا، آہدا ہونا، کہیں دا رشتہ بابا کرے، کہیں دا رشتہ چاچا کرے، کہیں دا رشتہ مسلمان استاد صاحب کرن، کہیں دا رشتہ پیر صاحب کرن، تے کہیں دا رشتہ وقت دا ولی کرے، کہیں دا رشتہ تابعی کرے، کہیں دا رشتہ صحابی کرے۔ مسلمانو، کہیں دا رشتہ میݙا پاک محبوب کرے۔ اے عظمت والی جوڑی ہے جیندا رشتہ خود خدا آسمان تے طے فرما چھوڑے۔ میݙے پاک محبوب فرمائے نے، عبد الرحمن، جیڑھے ویلے میݙے پاک رب نے انہاں ݙوہاں ہستیاں دا نکاح طے فرمائے، اللہ نے امت مصطفیٰ کوں خوشی وچ انعام عطا فرمائے۔ توجہ فرماؤ سارے حضرات، بے نیاز نے جنت دے اندر شجر طوبیٰ درخت ہے۔ اللہ فرمائے، فرشتو، ایں درخت کوں ہلاؤ۔ جیڑھے ویلے درخت کوں ہلایا ڳئے، اتنے پتے اوندے ڈھٹھے۔ میݙے محبوب فرمائے، قیامت تک جتنی امت میری، میری آل نال پیار کریسی، اتنے پتے ڈھٹھے۔ فرمایا، اب میݙے پاک محبوب فرمائے، اللہ نے ول اپݨے نوری ملائکہ کوں پیدا فرمائے، اتنے فرشتے اللہ نے پیدا فرمائے جتنے پتے ہن۔ اللہ فرمائے، ہر فرشتہ ہک ہک پتا چا گھنے، بروز قیامت نفسی نفسی۔ کوئی کہیں دے نیڑے کائنا آسی۔ میݙے پاک محبوب فرمائے، عبدالرحمن، ول بروز قیامت میݙا پاک رب انہاں فرشتہ کوں حکم عطا فرمیسی، جیندا ناں دا پتہ میں تہاکوں عطا کیتے، اوکوں محشر دے میدان اچ ڳولو، اے پتہ اوندے ہتھ اچ ݙیوو۔ میݙے پاک محبوب فرمائے، پتہ اوں بندے دے سڄے ہتھ وچ آوݨ ہوسی۔ اللہ اعلان فرمیسی، جیکوں پتہ فرشتیاں عطا کیتے، میں رب نے جہنم دی بھا تہاݙے تے حرام کر چھوڑی۔ ذکر اہل بیت، اللہ اکبر۔ یا رسول اللہ، حق چار یار، یا علی۔ عزیزان گرامی، ہیں وقت میں آہدا ہوناں، کربل دا سلطان حسین، بخشی دین کوں شان حسین، سب کجھ ݙے کے اف نہ کیتی، سب کجھ ݙے کے اف نہ کیتی، ایجھیاں شیر جوان حسین، بخشی دین کوں شان حسین۔ اللہ میری حاضری اپݨی بارگاہ چ قبول فرماوے۔